ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 6-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، تۈركىيەدە دەھشەتلىك يەر تەۋرەش ئاپىتى يۈز بېرىپ، نۇرغۇنلىغان ئادەملەر ۋاپات بولدى، ۋەتەندىشىم. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا بىز تۈركىيە خەلقىدىن، تۈركىيە ھۆكۈمىتىدىن سەمىمىي ھال سورايمىز. بۇ يەر تەۋرەشنىڭ 7-8 بال ئەتراپىدا تەۋرىگەنلىكىنى، 151مۇ، 153 ئاتوم بومبىسىغا باراۋەر ۋەيران قىلىش كۈچى بىلەن تەۋرىگەنلىكىنى خەۋەر قىلىشتى. شۇنداقلا پۈتۈن دۇنيا ھازىر دېگۈدەك تۈركىيە ئاپەتكە ئۇچرىغان خەلقلەرگە ياردەم بېرىشكە، كۆڭۈل بۆلۈشكە باشلىدى، ۋەتەندىشىم. ھەر نە بولسا، خەلقنى، ھەر قانداق دۆلەتتە خەلقنى ۋە شۇ دۆلەتنىڭ ئەل ئادەملىرىنى ئاللا ئۆزى ساقلىسا، ۋەتەنداشلار. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىز ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىدا، مەسىلەن، پارتىيە گۇرۇھلار، دۆلەت مەجلىسى بۇ قېتىم يۈز بەرگەن خىتاينىڭ جاسۇسلۇق ئايروپىلانى ۋەقەسى توغرىسىدا مۇنازىرە، پىكىرلەر بولۇۋاتىدۇ. پىكىرلەر بولۇۋاتىدۇ. شۇنداقلا بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئۇنىڭ، يەنى ئايروپىلان ئۇرۇپ چۈشۈرۈلگەندىكى پارچە پۇرات ماتېرىياللىرىنىڭ ھەممىسى دېڭىزدىن سۈزۈپ ئالدى. بۈگۈن ئاقسارايدا باياناتچى كاربى، جون كاربى، بىزنىڭ بۇ نەرسىلەرنى جۇڭگوغا قايتۇرۇپ بېرىش نىيىتىمىز يوق، دېدى ۋە شۇنداقلا بۇنىڭ تەتقىق قىلىش قىممىتى يۇقىرى ماتېرىياللار، يەنى ئىستىخبارات ماتېرىياللىرى دېگەن گەپنى قىلدى، ۋەتەنداش. شۇنىڭغا مۇناسىۋەتلىك دېگەن ئېلان قىلىنغان بىر پارچە ماقالە، شەخسىينىڭ يازغان ماقالىسى. بۇنىڭ ماۋزۇسى مۇنداق، ۋەتەندىشىم. ئامېرىكا جۇڭگو ئۇرۇش خەتەرلىك ھالەت باسقۇچىغا كىردى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 5-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگونى زىيارەت قىلىش ھارپىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى 2-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ھاۋا بوشلۇقىدا جاسۇسلۇق شارى بايقىغانلىقىنى ئېلان قىلدى ۋە بۇ جاسۇسلۇق شارى ئامېرىكىنىڭ سەزگۈر ھەربىي بازىلىرىنى تەكشۈرۈش ۋەزىپىسىنى بېجىرگەن، دەپ مۇقىملاشتۇردى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇ ھەرىكىتى تۈپەيلى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگونى زىيارەت قىلىش پىلانىنى كېچىكتۈردى ۋە جۇڭگونى ئامېرىكا بۇ دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقىغا بۇزغۇنچىلىق قىلدى. ۋە جۇڭگو بۇ دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقىغا بۇزغۇنچىلىق قىلدى. خەلقئارا تەرتىپكە بۇزغۇنچىلىق قىلدى. ھەددىدىن ئاشتى، مەسئۇلىيەتسىزلىك قىلدى، دەپ ئەيىبلىدى. ئامېرىكا ئارمىيەسى جۇڭگونىڭ جاسۇسلۇق شارىنى بىر نەچچە كۈن مەيلىگە قويۇپ بېرىپ، ئامېرىكا ۋاقتى 2-ئاينىڭ 4-كۈنى چۈشتىن بۇرۇن جەنۇبىي كارولىنا شتاتىنىڭ دېڭىز ساھىلىغا يېقىن يەردە جۇڭگونىڭ جاسۇسلۇق شارىنى ئېتىپ چۈشۈردى. جاسۇسلۇق شارى ئېتىپ چۈشۈرۈلدى، لېكىن كىرىزىس تۈگىمىدى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى كىرىزىس تۆپىلەپ يېتىپ كەلدى. ئىككى دۆلەتنىڭ جىددىي مۇناسىۋەتلىرى ئەمدى باشلاندى. كىشىلەر نۆۋەتتە بىلىپ يەتتىكى، چەكلىك ئۇچۇرلارغا ئاساسلىنىپ ھۆكۈم قىلىشقا بولىدۇكى، بۇ ئادەتتىكى جاسۇسلۇق شارى ئەمەس، بەلكى ھۇجۇم قىلىش خاراكتېرلىك ئاۋىئاتسىيە ئەسۋابىدۇر. خەلقئارا بەلگىلىمىلەرگە ئاساسلانغاندا، جاسۇسلۇق شارى بۈگۈن ئۇرۇش ھەرىكىتى كەلتۈرۈپ چىقاردى. ئامېرىكىنىڭ ھاۋا تەۋەلىكى، ئىگىلىك ھوقۇقى ۋە دۆلەت بىخەتەرلىكىگە تاجاۋۇز قىلدى. بۇ ھەرىكەت جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىغا بىۋاسىتە ئۇرۇش ئېلان قىلغانلىقىدۇر. جۇڭگونىڭ جاسۇسلۇق شارى قويۇپ بېرىش مەقسىتى نېمە؟ بىرىنچى، جاسۇسلۇق شارىنىڭ روشەن ئىستراتېگىيەلىك ئۇچۇر بېرىشى شۇنداقكى، ئىگىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلغاندا، ئامېرىكىنىڭ مۇداپىئەلىنىش ئىقتىدارى قانچىلىك ھەمدە ئامېرىكا جۇڭگونىڭ ئىستراتېگىيەلىك ئىغۋاگەرچىلىكىگە قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ سىناپ بېقىش ئۈچۈندۇر. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكىغا شۇنداق بىلدۈرۈپ قويماقچى بولدى: جۇڭگو ئامېرىكىنىڭ ھاۋا تەۋەلىكىگە بۆسۈپ كىرەلەيدۇ. ئەسكىرىي قىسىملارنى ئامېرىكىنىڭ دۆلەت چېگراسىغا قىستاپ ئېلىپ كېلەلەيدۇ. ئامېرىكىنىڭ سەزگۈر ئەسلىھەلىرىنى نازارەت قىلالايدۇ. ھەتتا جاسۇسلۇق شارى ئەۋەتىپ پارتلىتالايدۇ، زەھەر چاچالايدۇ، باكتېرىيە قويۇپ بېرەلەيدۇ. جۇڭگونىڭ مۇشۇنداق ئىقتىدارى بار دېمەكچى بولدى. ئىككىنچى، جۇڭگو، ئامېرىكا، جۇڭگو ئوتتۇرىسىدا چوقۇم ئۇرۇش بولىدىغانلىقىنى جەزملەشتۈرۈپ بولدى. بەلكى ئامېرىكا بىلەن ھايات-ماماتلىق ئۇرۇشى ئېلىپ بېرىشقا جۇڭگو تەييارلىنىپ بولدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.